بلوچستان ءَ چین ءِ کمکار جان سلامتی ءِ پڑ ءَ مزنیں گامگیجے زرتگ۔ بلوچستان ءِ ہپت ضلعاں 100 اسپتالاں مات ءُ چک ءِ جان سلامتی ءِ آسراتی بندات کتگ۔ کوئٹہ ءَ جے یو آئی ءِ بلوچستان صوبائی سرکار ءِ درستیں سرکاری پروگرام، سروزیر ماڑی ءِ تر ءُ تاب ءَ گند ءُ نندانی بائیکاٹ ءِ جار جتگ۔ جے یو آئی بلوچستان ءِ امیر مولانا عبدالواسع ءُ سینیٹر کامران مرتضی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، بلوچستان سرکار مدرسہانی رجسٹریشن ءَ ہوار درستیں معاملہاں ریڈ لائن ءَ چہ گواز کتگ۔ ڈیرہ اللہ یار ءِ نزیک بھنگر کالونی ءَ افسوسناک ویل پیش اتکگ، دو کسانیں چک تالاب ءَ ڈبتگ، بیران بیتگ اَنت۔ ریسکیو بنجل ءِ ردا 2 کلاک ءِ جہد ءَ پد چکانی لاش تالاب ءَ چہ کشگ بیتگ۔ کہول ءِ مردمانی ردا بیران بیوکیں چکانی سیادی کراچی ٹھل ءَ چہ است اِنت۔ ضلع سوراب ءِ ہوار مضافاتی دمگ ءَ اسپورٹس یونٹ برجم دارگ ءَ اسپورٹس آفیسر سوراب یکشل ءَ بے سوبی، سرکاری فنڈز ہم گار۔ گرماگ ءِ موسم بندات بیگ ءَ گوں صحبت پور شہر ءَ ورگ ءِ آپ ءِ تنگی ودی بوتگ، مہلوک زر دیگ ءُ آپ بہا زورگ ءَ لاچار اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت شہر ءَ آپ نہ گواہیت۔ بلوچستان ءِ جتائیں دمگاں تیز گوات، گرند گروک ءَ گوں ہوار الرٹ شنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ، ژوب، زیارت، پشین، قلعہ سیف اللہ ءِ ہوار ایدگہ دمگاں آیوکیں لھتیں روچانی نیام ءَ ہور ءِ گمان اِنت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءِ چیر دستی ءَ ہاسیں دیوان برجم دارگ بیتگ۔ دفتر خارجہ ءِ ربالکار ءِ ردا دیوان ءَ سیکرٹری خارجہ آمنہ بلوچ ءُ سینئر حکام ءَ شرکت کتگ۔ دمگی میان استمانی جاورھال ءِ تفصیلی جائزہ زیرگ بیتگ۔ کورنگی عوامی کالونی تھانہ ءِ سیمسراں انسانیت دژمن عناصر ءِ نیمگ ءَ مرتگیں نادراہیں دلوتانی چربی ءَ چہ تیل جوڑ کنگ ءِ دھندا برجاہ اِنت۔ کے پی کے ءِ سروزیر سہیل آفریدی ءَ گوشتگ، حکومت ءَ قومی مفاد ءَ ترجیح دیان ءَ سیاسی مفادات قربان کتگ، ذمہ داراں سیاسی رویہ اختیار کتگ۔ کابینہ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ، عمران خان ہمیشہ مذاکرات ءُ امن ءِ پالیسی ءِ حامی بوتگ۔ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ پاکستانی سروک ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ اے درگت ءَ دمگ ءِ جاورھال، جنگ بندی ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ بیتگ۔ ایرانی دری کارانی وزیر فیلڈ مارشل عاصم منیر ءَ اسحاق ڈار ءَ گوں گپ ءُ تران کتگ۔ ڈپٹی کمشنر کیچ یاسر اقبال دشتی ءَ جار جتگ کہ کیچ اسپرنگ فیسٹیول 2026 28 اپریل ءَ بگر 2 مئی داں برجم دارگ بیت۔ فیسٹیول ءِ بنگیج میر عیسیٰ قومی پارک تربت ءَ کنگ بیتگ۔ اے درگت ءَ پریس کانفرنس کنگ بیتگ۔ پریس کانفرنس ءَ اے ڈی سی تابش بلوچ ءَ ہوار فیسٹیول کمیٹی ءِ ایدگہ باسک ساڑی بیتگ اَنت۔ وفاقی ادارہ شماریات ءَ گران نہاد درگت ءَ ہفتہ وار رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا گران نہادی 0.33 درسد کمی بیتگ۔ ادارہ شماریات ءِ رپورٹ ءِ ردا ملک ءَ گران نہادی ودی بوگ ءِ سالانہ شرح 13.98 درسد ءِ سرا سر بوتگ۔ ہمے وڑا گوستگیں ہفتگ داں ملک ءَ گران نہادی گیش بیگ ءِ سالانہ شرح 12.16 درسد بیتگ۔ امریکہ ءُ ایران ءِ نیام ءَ کش ءُ چیل ءِ سبب میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد ءَ گیشی ءِ رجحان برقرار۔ خام تیل 1.7 درسد گیشی ءَ گوں 97 ڈالر فی بیرل ءِ سر۔ برطانوی خام تیل 2 درسد گیشی، 107 ڈالر فی بیرل ءِ سرا بہا بوگ ءَ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ گوادر ءَ زالبولانی واستہ اولی وومن بازار ءِ بنگیج ایر کتگ، ہما کہ زالبولانی معاشی وتواکی ءِ نیمگ ءَ ہاسیں پیش رفت قرار دیگ بیتگ۔ حکام ءِ ردا گوادر وومن بازار ءَ ابتدائی وڑا 14 دکان جوڑ کنگ بیتگ۔ مستونگ ءَ چہ سیادی داروکیں 38 سالیں حافظ محمد ایاز ءِ 20 سال ءِ ودار ءَ پد سرکاری ملازمت ءِ امیت سرجم بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ضلع خیبر ءَ فتنہ الخوارج ءِ ہلاپ سوبمندیں کاروائی ءِ سرا سیکورٹی فورسز ءُ افسران خراج تحسین پیش کتگ۔ وتی بیان ءَ مزن وزیر ءَ 22 خارجی جنگ ءِ سرا سیکورٹی فورسز ءِ پیشہ ورانہ صلاحیت ساڑتگ۔ وزیر داخلہ محسن نقوی ءَ 22 ناشرکاراں جہنم واصل کنگ ءِ سرا سیکورٹی فورسز ءُ قانون نافذ کنوکیں ادارہانی پیشہ ورانہ صلاحیت ساڑتگ۔ محسن نقوی ءَ گوشتگ، سوبمند کاروائی ءَ بہادر سپوتاں خراج تحسین پیش کنیں۔ جیکب آباد تھانہ مولاداد ءَ ملوواہ ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ تیز رفتار ٹرالر ءَ موٹر سائیکل سوار ڈیک داتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ آسر ءَ ورنا علی شیر جمالی بیران بیتگ۔ ملکی زرمبادلہ ءِ زرکاری ءَ کپتگ ءِ نیام ءَ 1 کروڑ 80 لکھ ڈالر ءِ گیشی ریکارڈ۔ اسٹیٹ بینک ءِ حساب ءُ داد ءِ ردا مرکزی بینک ءِ زرمبادلہ ءِ زرکاری گوستگیں یک ہفتگ ءِ نیام ءَ 1 کروڑ 80 لکھ ڈالر چہ گیش بوان ءَ 15 ارب 9 کروڑ 76 لکھ ڈالر ءَ سر بوتگ۔ پاکستان ءَ متحدہ عرب امارات ءَ گوستگیں روچ ءَ گیش 1 ارب ڈالر ءِ رقم واتر کتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ ابوظہبی فنڈ فار ڈیولپمنٹ ءَ 1 ارب ڈالر ءِ رقم واتر کتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا 23 اپریل سال 2026 ءَ 1 ارب ڈالر ءِ ادائیگی سرجم کنگ بیتگ۔ کراچی کیماڑی پولیس ءَ بروقت کاروائی کنان ءَ شہری ءِ لٹ ءُ پل کنگ ءِ کوشش بے سوب جوڑ کتگ۔ ویل سعید آباد سیکٹر 4B ءَ پیش اتکگ۔ دنگا اودا لٹ مار کنگ ءِ کوشش کتگ۔ پولیس ءُ دمگی مردمانی کمک ءَ چہ ملزمے دزگیر کنگ بیتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ مالی سال 2026 ءُ 27 ءِ بجٹ ءِ تجاویز سرا کار برجاہ اِنت۔ معاشی شرح نمو ہدف 5.1 درسد ایر کنگ ءِ تجویز۔ روکیں مالی سال ءِ واستہ جی ڈی پی گروتھ ءِ ہدف 4.2 درسد مقرر بیتگ۔ حکومت ءِ سندھ ءَ 1 مئی ءِ موہ ءَ تیوگیں صوبہ ءَ عام تعطیل ءِ جار جتگ۔ جارک ءِ ردا جمعہ 1 مئی ءَ یوم مزدور ءِ موہ ءَ درستیں سرکاری، نیم سرکاری دفتر بند باں۔ حکام ءِ ردا اے تعطیل محنت کش طبقہ ءِ خدمات ءَ خراج تحسین پیش کنگ ءِ واستہ دیگ بیتگ۔ فیلڈ مارشل عاصم منیر ءَ 16 اپریل ءَ اوورسیز پاکستانی ءِ مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، بھارتی اشتعال انگیزی مسئلہ کشمیر ءِ سرا دو ٹوک موقف اختیار کتگ۔ پاکستان ءِ دفاع ناقابل تسخیر اِنت، دشمن ءِ کجام ہم بلا اشتعال جارحیت ءِ زوت فیصلہ کن جواب دیگ بیت۔ گوادر ءَ برجم بوتگیں گرینڈ جرگہ ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل، سروزیر سرفراز بگٹی، کور کمانڈر بلوچستان، جی او سی گوادر منتخب نمائندگان ساڑی بیتگاں۔ جرگہ ءَ قبائلی عمائدین، تاجر برادری، ماہیگیر نمائندگان، سول سوسائٹی مزنیں کچے ساڑی بیان ءَ امن، ترقی، یکجہتی ءِ فروغ ءِ سرا زور داتگ۔ کوئٹہ ءِ کاریزات ءَ ضلع ءِ درجہ دیگ ءِ بابت ءَ حکومتی کمیٹی دیوان، وزیر داخلہ بلوچستان ءُ چیئرمین کمیٹی میر ضیاء لانگو ءِ چیردستی ءَ برجم دارگ بیتگ۔ دیوان ءَ کاریزات ءَ ضلع جوڑ کنگ ءِ بابت ءَ منتخب نمائندہ ءُ جتائیں سیاسی جماعت ءِ تجاویز ءِ تفصیلی جائزہ زیرگ بیتگ۔ ضلع کیچ ءِ دمگ ہیروک ءَ چہ سیادی داروکیں خدیجہ بنت پیر جان بلوچ ہما کہ بولان میڈیکل کالج ءِ نرسنگ نودربرے، آئی ءِ گار ءُ بیگواہ بیگ ءِ ہلاپ کہول ءَ پریس کانفرنس کتگ۔ آئی ءَ لوٹ کتگ کہ اگاں کجام ہم بہتامے گڑا آمید گس ءَ پیش کنگ بہ بیت۔ 21 اپریل سال 2026 ءَ خیبر ضلع سیکیورٹی فورسز ءُ قانون نافذ کنوکیں ادارہاں چیریں ہال ءِ سرا مشترکہ کاروائی کتگ۔ کاروائی ءِ نیام ءَ ترندیں تیرگواری ءَ 22 ناشرکار جنگ بوتگ، ہما کہ دمگ ءَ بازیں ناشرکاری ویل ءَ ہوار بیتگ اَنت۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ اقوام متحدہ ءَ بھارت ءِ ہلاپ کتہ جنگ کتگ۔ خطہ بھارت ءِ نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ ءِ معطلی ءِ سرا تحفظات درشان کتگ۔ ضلع کیچ ءِ تحصیل بلیدہ ءِ دمگ میناز ءِ جاہمنند مختار ولد محمد عمر ءَ وتی براتانی ہمراہ تربت پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ وتی برات عبدالرحیم ءَ چہ لاتعلقی ءِ جار جتگ۔ آہاں گوشتگ، عبدالرحیم گوستگیں یک سال ءَ چہ گار ءُ بیگواہ ایں۔ آئی ءِ ذمہ واری کہول ءِ مردمانی سرا جنگ مہ بیت۔ جیکب آباد تھانہ سٹی ءِ دمگ سبا ءُ گھڑی لنک روڈ ءِ نزیک مبینہ پولیس مقابلہ، تیرگواری ءَ یک ملزم ٹپی جاور ءَ دزگیر۔ پولیس ءِ ردا ملزم ءِ قبضہ ءَ چہ سلاہ ہم برآمد بیتگ۔ امریکی صدر ٹرمپ ءَ سوشل میڈیا ءِ سرا بیان دیان ءَ گوشتگ، ایران ءِ سرا باز ہرابیں وہد آیگی، ایران اے فیصلہ کت نہ کنگ ءَ کہ آئی ءِ اصل لیڈر کئے۔ آبنائے ہرمز ءَ بارودی سرنگانی صفائی ءِ کار برجاہ ایں۔